Fatwa Aksi Imam Abu Hanifah rahmatullah dan hormat. Timji farmawan yus insan Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam bar nubuwatuk apuz dawa karan hol isko se shakhsan dete that is tawsas an panne sa nubuwat as patra dalil farma insan chuka halanki ye insan kya shukra ek nafran kor nubuwatuk apuz dawa agar man is ash pata isko kazzab dikaze farma Muhammadur Rasulullah فرمو سياتي بعدي سلاسون كذابون دجالون میں بعد وطن تو كذاب دجال كلهم يزعم انه نبي يمن من برحت کا انسان دعوا کر کے سوچو نبي الا لا نبي بعدي خبردار میں بعد چن کا تے پائے وجہ ظاہر کا تو استمن باب نبوت و دعوا کر سکا وا وان اگر اسے مس لا جواب کرن کھوتر وان ہاو اسد سا ان دلیل زکات بنیاد اس پر چھوانا مشوس پیغمبر اچھا پتہ ہی شو کھزا اس چھ بازے ہے کو اس چھ ہکان بازے ہی اس کا تیرے دلیل اتشنے مس اشکین ول با ہاو یہ کس پر چھ کھزا ول سا ان سا دلیل اگر امام ابو حنیفہ رحمت اللہ علیہ وسلم قطوا اس من شو یوز امس انسان اس وانی تو ان دلیل سکی چکا آتا دیکھا جو زند چھے بلی ما امس اندی ساتھ کلام اس ماس گنجرشت امکان نعوذ باللہ نبوت ومن بعد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالانکہ امس چنی اعتفاق مگر بلیت نسائی تتنس سے فرمو کی چکا پھر کیا ہے پھر وہاں چھو سوا کہ وہ کیا جو کور یوت شدید موقف اختیار یہ چھو سوا ات شدید موقف اس پت کنے تھن چھو غیرت سوئی غیرت چھو بھائی اثان کہے آز تھوڑا اجاگر کرو یس غیرت آسی تم اس سے پتا کہ تم اس انسان سے جس کافر آسنے سے منچنے کوئی ہی دوشا یوس اکی اندر ترائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیکھ اندر ترائی ایرہ گیراس زیرت بکرس در اگر تھوڑا یمسی گئی کیا گرام زیادہ علمان و امسل دی حالانکہ حدیث مبارک اسمان شاہ اخ کے وضاحت کرنے کے رسول اکرم کو دار کہ اخ نفر آو تولن میں سے بہی لوگ اس وزن دار زعائی تولن میں سے بہی لوگ اس وزن دار مطلب چھ یہ کہ تمام لوگ امتمن مقابل تول یہ وزندار لگن کون زیادہ محمد رسول اللہ